هڪڙي ملڪ جو بادشاهه، بادشاهه ته پاڻ رب آهي پر هن فاني جهان جو بادشاهه، هن ڪوڙي دنيا جو بادشاهه. هاڻي بادشاهه هڪ چڪر پنهنجي وزير کي چوڻ لڳو ته ڳالهه ٻڌ اڄ هلون شڪار تي، اڄ شڪار جو مونڊ ٿي ويو آهي، شڪار وغيره ڪري اچون، ڪافي ٽيم ٿي ويو آهي، ڪافي وقت ٿي ويو آهي، شڪار تي ناهي هليا. ته اتي وزير چوڻ لڳو ته بادشاهه سلامت آئون حاضر آهيان، هل ته پاڻ هينئر ئي شڪار تي هلون ٿا. هاڻي وزير ۽ بادشاهه ٻئي ڄڻا نڪتا شڪار جي لاء. هاڻي اچن پيا جهر جهنگ رلندا رلندا، ڪنهن جانور ڪنهن زناور جي تلاش ۾ ڪو ملي ته ڪو شڪار ڪريون. هاڻي اچن پيا ٻئي ڄڻا شڪار ته هنن کي قدرت سان ڪو اهڙو مليو ڪونه، ڪو زناور ڪو جانور ڪو پکي پکڻ ڪا شيء ملي ئي ڪونه. ته هاڻي ڪافي پري نڪري آيا ته اچانڪ ان بادشاهه جي نظر هڪ تمام پيرسن بزرگ ماڻهو تي پئجي وئي. هڪڙو پيرسن هجي، بزرگ هجي، وڻ جي ڇانء ۾ ويٺو هجي ۽ ان جي هٿ ۾ هڪڙو ناياب قيمتي موتي پيو هجي. تمام حسين ۽ خوبصورت موتي ان جي هٿ ۾ پيو هجي. بادشاهه ۽ وزير ٻئي ڄڻا اتي آيا. بادشاهه ڏٺو جڏهن اهو موتي، اهو هيرو تمام چمڪيلو، تنهن تي بادشاهه چوڻ لڳو انهي بزرگ کي ته ڏي خبر هي موتي ڪٿان آندو اٿئي؟ تمام حسين ۽ خوبصورت موتي آهي، چمڪيلو، ڀلو آهي. ته هاڻي اهو بزرگ چوڻ لڳو ته هي موتي مون کي لڌو آهي ۽ آئون پنهنجي هٿ ۾ جهليو هن کي ڏسان پيو، تمام سٺو آهي. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي بزرگ کي ڇا اهو موتي تون مون کي ڏيندين؟ ته بزرگ چوڻ لڳو ته آئون توکي موتي ڇلا ڏيان، تون ڪير آهين؟ ته هاڻي هتي بادشاهه چوڻ لڳو ته آئون اوهان جي راڄ جو، اوهان جي ڳوٺ جو بادشاهه آهيان ۽ تڏهن توکي چوان پيو جي اگر تون مون کي اهو موتي ڏين. ته هاڻي اهو بزرگ چوڻ لڳو ته هاڻي تون اسان جي ڳوٺ جو، اسان جي راڄ جو بادشاهه آهين ته توکان مٿي ٻيو ڪجهه ڪونهي، هي موتي کڻي وڃ. ههڙا موتي هزار تو مٿان قربان، تون اسان جو بادشاهه آهين، کڻي وڃ. پر هاڻي في الحال ته هي مون کي هڪڙو مليو آهي، مون وٽ موجود آهي، توکي پسند آهي ته تون کڻي وڃ. هاڻي بادشاهه اهو موتي ان بزرگ کان کنيو ۽ ڪجهه پئسا وغيره انعام جيڪو هو سو ان وزير کي چيائين وزير وٽ ڪجهه پيل هئا اهي ان بزرگ کي ڏنا. هاڻي اهو موتي بادشاهه اتان کنيو شڪار ان نه ڪيو شڪار ڪو مليو به نه هجي اچي شام جو وقت ٿيو شام جو ٽيم ٿيو هاڻي وزير ۽ بادشاهه ٻئي اتان انهي علائقي منجهان انهي جهنگر جهر جهنگ منجهان رلندي ڦرندي ۽ موٽي سڌو پنهنجي محل ۾ آيا. هاڻي بادشاهه دل ۾ اهو خيال ڪيو ته هي موتي قيمتي آهي منهنجي آئون زال راڻي کي ڏيان ٿو، خوش ٿي ويندي. هڪڙو انعام طور ڏيان ٿو، گفٽ طور ڏيان ٿو. هاڻي بادشاهه آيو محل ۾، سڌو آيو انهي راڻي جي ڪمري ۾ ۽ چوڻ لڳو ته ڏس تنهنجي لاء ڪهڙي شيء کڻي آيو آهيان. ته هاڻي اها راڻي اهو قيمتي هيرو ڏٺو ته ڏاڍي خوش ٿي، تمام خوبصورت هجي، ڀلو هجي، چمڪيلو هجي. هاڻي انهي مهل ته اهو هيرو ان راڻي کنيو، اهو موتي کنيو. هاڻي بادشاهه ته پنهنجي ڪم ڪار جي حساب سان وري ويو هليو پنهنجي دربار ۾. تاڻي راڻي ان ڪمري منجهان وئي هلي ٻئي ڪمري منجهه ته بادشاهه وري پنهنجو ڪم ڪار ڏسي ۽ پنهنجي درٻار منجهان ٿي ۽ وري واپسي آيو ڏسي ته انهي ڪمري ۾ راڻي هجي نه. تاڻي بادشاهه هتي هتي راڻي کي ڳولڻ لڳو ته ايتري ٽيم ۾ داسي اچي وئي. بادشاهه داسي کان پڇا ڪرڻ لڳو ته راڻي ڪيڏانهن وئي آهي؟ ته اتي اها داسي چوڻ لڳي ته راڻي جو مونڊ هاف لڳو پيو هو، صفا ناراض جهڙي هجي ۽ هن ڪمري منجهان ٻئي ڪمري ۾ وئي فلاڻي هنڌ وئي. هاڻي بادشاهه جو محل هوندا هئا وڏا انهن ۾ ڪمرا تمام جام هوندا هئا. ته هاڻي داسي اهو ڏس ڏنو ته فلاڻي ڪمري ۾ راڻي وئي. هاڻي بادشاهه اتان آيو سڌو پنهنجي زال راڻي وٽ انهي ڪمري ۾ ته ڏسي ته راڻي جو ٻوٿ واقعي لٿو پيو هجي. بادشاهه پڇا ڪرڻ لڳو انهي راڻي کي ته ڏي خبر تنهنجو منهن لٿو پيو آهي صفا ڪاوڙ وارو چهرو لڳو پيو آهي ڇا ڳالهه آهي توکي هي موتي پسند نه آيو ڇا؟ ته هاڻي اها راڻي چوڻ لڳي انهي بادشاهه کي سندس زال بادشاهه کي چوڻ لڳي ته هاڻي هي موتي تو مون کي هڪڙو آڻي ڏنو آهي تمام خوبصورت ۽ ڀلو آهي چمڪيلو آهي جي اگر تون اهڙا موتي منهنجي لاء ٻيا کڻي اچين ها ڪجهه وڌيڪ جام سارا کڻي اچين ها ته هنن منجهان آئون ڪجهه زيور وغيره ٺارايان ها ڪجهه هار وغيره ٺارايان ها ۽ پارايان ها ڪيڏي نه سهڻي لڳان ها تنهن جي ڪري منهنجو مونڊ هاف آهي اهڙا موتي اڃا مون کي ٻيا کپن، آڻي ڏي مون کي. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي پنهنجي سندس زال راڻي کي ته هاڻي تون صبر ڪر اهي موتي توکي آئون ڪٿان نه ڪٿان هٿ ڪري آڻي ڏيندس. هاڻي بادشاهه ڪيو پنهنجي زال راڻي کي راضي انهي مهل. هاڻي بادشاهه آيو پنهنجي درٻار ۾ سوچڻ لڳو ته هاڻي اها موتي آئون وري ڪٿان هٿ ڪريان. هاڻي اهو ته مون کي هڪڙو ان بزرگ کان مليو پر هاڻي ٻيا ڪٿان هٿ ڪريان. سوچڻ لڳو. هاڻي اتي وزير آيو بادشاهه کي چوڻ لڳو ته ڏي خبر پريشان لڳو پيو خير ته آهي؟ ته اتي بادشاهه سڄي حقيقت ڪري انهي وزير کي ٻڌائي ته هي مسئلو يار آهي موتي اجايو کنيو ٿي انهي بزرگ کان ڏنم منهنجي زال راڻي کي هاڻي هو چوي ٿي اڃا مون کي موتي اهڙا کپن ته ڪو هار وغيره ٺارايان ۽ پايان. ته وزير چوڻ لڳو انهي بادشاهه کي ته ڳالهه ٻڌ پنهنجو راڄ پنهنجو ڳوٺ تمام وڏو آهي اها ڳالهه پاڻ پڙهو گهمايون ٿا پنهنجي ڳوٺ پنهنجي راڄ ۾ ته جيڪو به پاڻ کي اهي موتي آڻي ڏيندو ان کي پاڻ انعام ڏينداسين وڌيڪ پئسا ڏينداسين ٽڪا پئسا ڏوڪڙ انهن کي جام ڏينداسين ته بادشاهه چوڻ لڳو وزير کي ته ڳالهه ڀلي ڪئي اٿئي هاڻي اهو وارو ڪر وڃي ڳوٺ ۾ سڄي راڄ ۾ اهو پڙهو هلا ته هاڻي اهڙا موتي پاڻ کي ڪير آڻي ڏي ته پاڻ ان کي انعام وغيره ڏينداسين. هاڻي خيرن جو وزير ڪجهه سپاهين کي ورتو اچي ان ڳوٺ ان راڄ ۾ اهو پڙهو هلايو ته بادشاهه جي دربار ۾ اچن ۽ اهو موتي ڏسي وڃن اهڙا موتي جيڪو به اسان کي آڻي ڏيندو ته بادشاهه ان کي جيترو هو انعام چوندا ان کي اهو انعام ملندو. هاڻي انهي ڳوٺ ۾ ڪجهه چار پنج ڇورا ڇانب جيڪي هئا سو انهن سوچيو ته هاڻي انعام اسان کي ملي پوندو وڃون ٿا بادشاهه جي محل ۾ اهو موتي ڏسون ۽ پوء اهڙا موتي بادشاهه کي آڻي ڏينداسين ڪٿان نه ڪٿان ڳولي. هاڻي اهو ڪجهه ماڻهو ڇورا ڇانب اتي آيا بادشاهه وٽ. بادشاهه اهو موتي کڻي انهن کي ڏيکاريو ته ههڙو موتي ڪٿان ڳولي هٿ ڪري آڻي ڏيو ته اوهان کي جيترو انعام اوهين چوندو اوهان کي اهو انعام آئون ڏيڻ لاء تيار آهيان. ته هاڻي اهي ڇورا ڇانب نڪتا، جهر جهنگ هيڏانهن هوڏانهن رلڻ لڳا. هاڻي اهو موتي انهن کي نه مليو. ڪو اونڌا سونڌا موتي، ڪو ابتا سبتا موتي، ڪو ڇا، ڪو ڪنهن جا ٽي ڪنڊا، ڪو ڪهڙا ڪو ڪهڙا موتي مڙئي مليا پر اهو موتي نه مليو. هاڻي اهي سڀ همراهه ڪو ڪٿان موتي ڳولي آيو، ڪو ڪٿان ڳولي آيو. هاڻي اهي موتي کڻي سڌو آيا انهي بادشاهه وٽ ۽ راڻي به اتي موجود هجي. چا اچي انهن ان ڇورن اهي موتي وغيره انهي بادشاهه کي ڏيکاريا ته بادشاهه چوڻ لڳو ته اهو موتي اهي ناهن جيڪو مون وٽ موجود آهي. ته راڻي به ڏٺا ته اهي موتي مون کي نٿا کپن، جيڪو موتي مون وٽ آهي، اهڙا کپن ٿا مون کي موتي. ته هاڻي نيٺ انهي ڳوٺ انهي راڄ منجهان اهي موتي ڪنهن کي به نه مليا. ته هاڻي هڪ چڪر انهي ڳوٺ ۾ هڪڙو ڌنار اهو رهندو هو. هاڻي اهو سوچڻ لڳو ته اها ڳالهه وري انهي ڌنار کي به خبر پئي ته بادشاهه اها موتي وغيره جو پڙهو هلايو هو. ته ڌنار هڪ دفعو هڪ چڪر سوچڻ لڳو ته هاڻي ٻڪريون وغيره چاري چاري مري ويو آهيان. هاڻي اهو بادشاهه چيو آهي اهو موتي بادشاهه کي آڻي ڏيان، وڃان بادشاهه وٽ اهو موتي ڏسان ڪهڙي نموني جو آهي، اهو موتي آئون ان کي ڳولي آڻي ڏيان ۽ پوء بادشاهه کان انعام جام وٺندس. ڪجهه زندگي سڪون سان گذاريان، ٻڪريون چاري چاري مري ويو آهيان. ڌنار چوڻ لڳو، ڌنار نوجوان ڇوڪرو هجي. هاڻي اهو نيٺ آيو بادشاهه وٽ. بادشاهه کي چوڻ لڳو ته آئون توهان جي راڄ ۾ توهان جي ڳوٺ ۾ ويٺو آهيان، اها ڳالهه مون ٻڌي آهي. هاڻي اهو موتي مون کي ڏيکار ته اهو موتي آئون ڪوشش ڪندس توکي ڳولي آڻي ڏيندس. ته هاڻي بادشاهه چوڻ لڳو ته منهنجي ڳوٺ جا منهنجي راڄ جا ماڻهو ٻيا به ڪئين ويا آهن انهن کي اهو موتي ناهي مليو پر هاڻي تون جي ڪوشش ڪرين ٿو ته ڀلي اهو ڳولي آڻي ڏي جيترو انعام چوندين توکان اهو ڏيندس. ته هاڻي بادشاهه اهو موتي کڻي انهي ڌنار کي ڏيکاريو ته ههڙي قسم جو موتي اٿئي. هاڻي ڌنار جڏهن اهو موتي ڏٺو ته چوڻ لڳو انهي بادشاهه کي ته ڀلي ٺيڪ هي موتي مون ڏسي ڇڏيو آهي، هاڻي آئون وڃان ٿو. هاڻي اهو ڌنار نڪتو. هاڻي ڌنار جو ته ڪم هوندو هو ٻڪريون وغيره چارڻ هتي جهر جهنگ هيڏانهن هوڏانهن رليل ماڻهو. هاڻي اهو ڌنار هتي هتي ڳولڻ لڳو جهر جهنگ هتي هتي پر موتي انهي ڌنار کي نه مليو. هاڻي ڪافي پري نڪري آيو جهنگ ۾. ڪئين وقت ڪئين راتون به معنيٰ هن گذاريون ٻه ٽي ڏينهن لڳي هليا هن کي پر اهو موتي انهي ڌنار کي نه مليو. ڌنار سوچڻ لڳو ته ڀڻيا اهو موتي ملي ڪونه ٿو اهو موتي آخر هوندو ڪٿي؟ هاڻي ڳوليندو ڳوليندو نيٺ موتي هن کي نه مليو پر هڪڙي علائقي ۾ هڪڙي جهنگ ۾ هڪڙي ڀونگي جهوپڙي وغيره ٺهي پئي هئي ته هاڻي ڌنار سوچڻ لڳو ته هني جهنگ ۾ هيء جهوپڙي هي ڀونگي لڳي پئي آهي خبر ناهي ڪنهن جي آهي وڃي ڏسان ته سهي. هاڻي ڌنار آيو انهي جهوپڙي ان ڀونگيء جي ويجهو، ان ۾ هڪڙو تمام پيرسن بزرگ ماڻهو رهندو هو. صفا ويچارو بي حال هو، ان جو ڪو ڪرڻ وارو وغيره هيڏانهن هوڏانهن ڪير به نه هو. ته هاڻي ڌنار آيو، اچي انهي بزرگ کي سڄي حقيقت ڪري ٻڌائي. ته هاڻي اهو بزرگ چوڻ لڳو ته هاڻي اهو موتي من توکي ملي وڃي. هاڻي ان بزرگ کي يا ڪجهه ٿوري گهڻي خبر هجي پر ان ڌنار کي هن اها ڳالهه نه ڪئي. ته هاڻي ڌنار به اتي ڪجهه ڏينهن ڪجهه وقت اتي انهي جهوپڙي ۾ ان ڀونگي ۾ رهڻ لڳو ۽ اچي ان بزرگ ماڻهو جي خدمت ڪرڻ لڳو. ان جا ڪم ڪار وغيره هوندا هئا ڪرڻ ڪندو هو. کاڌو رڌ پچاء وغيره هيڏانهن هوڏانهن پاڻ به کائيندو هو ان بزرگ کي کارائيندو هو پر بزرگ جي خدمت هن جام ڪئي. ته هاڻي ڌنار چوڻ لڳو ان بزرگ کي ته هاڻي تنهنجو نصيب توسان هاڻي آئون وڃان ٿو مون کي اهو موتي اڃا ڳولڻو آهي ۽ آئون مون کي ڪافي ٽيم ٿي ويو ڪافي وقت ٿي ويو آهي منهنجون ٻڪريون وغيره هي هو سڀ ڪم مون منهنجا ڇڏي هاڻي انهي موتي جي پويان وڃي ڳوليان من ملي وڃي. ته هاڻي اهو بزرگ سوچڻ لڳو ته هاڻي هن ڌنار منهنجي خدمت جام ڪئي اهي، هاڻي ڇو نه انهي کي ڏس ڏئي ڇڏيان، وڃي ويچاري جو ڪو ڪم سولو ٿي وڃي من اهو موتي ملي وڃي. تاڻي تي بزرگ ان ڌنار کي چوڻ لڳو ته توکي ڏس ڏيان ٿو، من توکي اهو موتي ملي وڃي. تاڻي اهو بزرگ چوڻ لڳو ته ڀلي. هاڻي اهو ڌنار چوڻ لڳو انهي بزرگ کي ته ڀلي اهو ڏس مون کي تون ڏي، من مون کي اهو موتي ملي وڃي. تاڻي بزرگ چوڻ لڳو انهي ڌنار کي ته فلاڻي هنڌ وڃ، اهو جڳهه اهو علائقو تمام پري آهي، اتي تون وڃ، اتي هڪڙو پهتل فقير رهي ٿو، تمام پهتل آهي، انهي موتي جي خبر انهي فقير کي هوندي، اهو پنهنجي عبادت ۾ مشغول هوندو، عبادتون ڪندو آهي، پهاڙي علائقي ۾ رهي ٿو، اها جڳهه جو ڏس وغيره انهي ڌنار کي ڏني ان بزرگ، هاڻي تو منهنجي خدمت وغيره ڪئي آهي ته هاڻي منهنجو فرض آهي توکي انهي فقير جو ڏس ڏيان ٿو، انهي فقير کي خبر هوندي ان موتي جي. ڇو ته هو پهتل ماڻهو آهن، انهن کي خبر هوندي، باقي مون کي ان موتي جي خبر ڪونهي، پر توکي انهي جو ڏس ڏيان ٿو فقير جو، ان فقير کي لازمي خبر هوندي، تون هليو وڃ اتي. ته اتي اهو ڌنار چوڻ لڳو انهي بزرگ کي ته تنهنجون مهربانيون، تو مون کي ايترو ڏس ڏنو ان فقير جو، آئون وڃان ٿو، باقي هاڻي هون ته مون کي اهو موتي ملي ڪونه ٿو، مون ته سڄا علائقا، هر شيء، هيڏانهن هوڏانهن جهر جهنگ مون ڳوليا آهن، پر اهو موتي مون کي نٿو ملي. هاڻي نيٺ اهو ڌنار ان بزرگ کان موڪلائي اتان نڪتو. هڻندي ڪٽندي هيڏانهن هوڏانهن پنڌ ڪندي ڪندي نيٺ اتي کائيندي پيئندي ڪئين جهر جهنگ جيڪي هئا سي اتان گذر ڪري آيو انهي علائقي ۾ ان فقير وٽ اچي پڳو. فقير جو هڪڙو آستانو ٺهيل هجي. جبل ۾ رهندو هجي ان جبل ۾ ان جو آستانو ٺهيل هجي. تاڻي اهو ڌنار آيو انهي فقير وٽ. فقير پنهنجي عبادت ۾ مشغول هجي ۽ ڌنار پاسي ۾ اچي ويهي رهيو. تاڻ فقير پنهنجي عبادت ڪري ڪري نيٺ اکيون کوليون، ڏسي ته اهو ڌنار ويٺو هجي. تاڻ فقير چوڻ لڳو انهي ڌنار کي ته ڏي خبر ڪير آهين ۽ هتي ڇلا آيو آهين. تاڻ هتي ڌنار سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳو ته آئون انهي ڪم لاء آيو آهيان. تاڻ اهو فقير انهي ڌنار کان امتحان وٺڻ لڳو ۽ چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي توکي آئون انهي موتي جو ڏس ڏيندس، في الحال تون ڪجهه ٽيم ڪجهه وقت هتي رهه مون وٽ، پوء توکي آئون ٻڌائيندس. هاڻي نيٺ اهو ڌنار ان فقير جي به خدمت ڪرڻ لڳو. ان جا ڪم ڪار وغيره هوندا هئا، سنا ٿلها جيڪي آهن سو ڪرڻ لڳو. ته هاڻي نيٺ هتي پنج ڇهه ڏينهن ٿي هليا. ته هاڻي اهو فقير چوڻ لڳو انهي ڌنار کي ته تون هاڻي دل جو صاف ۽ نيڪ ماڻهو آهين، توکي ان موتي جو ڏس ڏيان ٿو، پر توکي اهو هڪڙو ڪم ڪرڻو پوندو، ان کان پوء توکي جيڪو آهي سو اهو موتي ملندا. تاڻ ڌنار چوڻ لڳو انهي فقير کي ته ڀلي ٺيڪ اهي تون اهو ڪم مون کي ٻڌاء اهو ڪم آئون ڪريان ٿو پوء ڀلي مون کي موتي ملن. تاڻ فقير چوڻ لڳو ته فلاڻي جڳهه تي وڃ فلاڻي هنڌ تي وڃ اتي هڪڙو تلاء آهي اتي هڪڙو تلاء آهي اتي هڪڙي پري اچي ٿي وينجهڻ جي لاء هاڻي تون وڃجين اتي ظاهر نه ٿجين لڪي ويهي رهجان پري ايندي وينجهڻ جي لاء ۽ پنهنجا پر لاهيندي اتي پر جڏهن لاهي ٻاهر رکي ۽ هو پري ويندي وينجهن جي لاء، تون ڇا ڪجين جو اهي پر کڻي ۽ پوء ڀڄندين سڌو تون اچجين مون وٽ، باقي پوء اڳيان انهي ڳالهه کي آئون پاڻهي ڏسندس، تون اهو ڪم ڪري آ، باقي پوء توکي موتين جي خبر پاڻهي پئجي ويندي. تاڻي هو ڌنار چوڻ لڳو انهي فقير کي ته ڀلي ٺيڪ اهي جيڪو ڪم تو مون کي چيو اهي اهو آئون وڃان ٿو هينئر ئي ڪريان ٿو. هاڻي خيرن جو اهو ڌنار ان فقير کان اتان ٿي ۽ نڪتو ان پري جي تلاش ۾، انهي تلاء جي تلاش ۾. هاڻي هڻندو ڪٽندو پنڌ ڪندو نيٺ اچي انهي جڳهه تي پڳو جتي اهو تلاء هجي. هاڻي اچي اتي لڪي ويهي رهيو انتظار ڪرڻ لڳو انهي پري جو ته هاڻي من اها پري اچي. ته هاڻي انتظار ڪندي ڪندي نيٺ اها پري اچي آسمان تان اچي هيٺ زمين تي لٿي. هاڻي ان پري ڇا ڪيو، پنهنجا پر جيڪي هئا سو انهي لاهي اتي تلاء جي پاسي ۾ رکيا ۽ پاڻ ڍري وئي وهنجڻ جي لاء انهي تلاء ۾، ڇو ته پريون ڌرتي تي اچڻ جون شوقين هونديون هيون، پنهنجي دنيا کي ڇڏي ڪري ڌرتي جا نظارا ڏسڻ جي لاء اتي وهنجڻ جي لاء ندين تي، اهي ان پرين جا ڪم آهن، ڀلي توهان ٻڌو به هوندو، ڀلي توهان اهي پراڻا ڪتاب به کولي ڏسو توهان کي اها خبر هوندي، وڌيڪ توهان کي خبر به هوندي ته پريون ڌرتي تي اينديون هيون. تاڻي اها پري انهي تلاء ۾ وينجهڻ لڳي، پر پنهنجا لاهي ڇڏيا انهي تلاء جي پاسي ۾. تاڻي اهو ڌنار چوڻ لڳو ته هاڻي پري پنهنجا پر لاٿا آهن اتي تلاء جي پاسي ۾ رکيا آهن، هاڻي جيئن مون کي ان فقير چيو هاڻي ائين ڪريان. تاڻي لڪندي ڇپندي پري کي خبر ئي نه پئي ان ڌنار پري جا پر کڻندي ۽ ڀڄڻ لڳو انهي فقير ڏانهن، جتي فقير جو آستانو هو. هاڻي ڀڄندو ڀڄندو اچي پيو ته ايتري ٽيم ۾ ان پري وينچي ورتو. جيڏي مهل ٻاهر نڪتي ڏسي ته ان جا پر هجن ئي نه. تاڻي پري چوڻ لڳي ته منهنجا پر ڪيڏانهن ويا هليا، هن پرن کان سوا ته آئون منهنجي دنيا ۾ وڃي نٿي سگهان، منهنجا پر ڪير کڻي ويو؟ تاڻي پري ته پري هئي، پري يڪدم ڏٺو ته اهو ڌنار ڊوڙندو پيو وڃي. هاڻي پري کي ته نه خبر هئي ڪو ڌنار آهي پر ڪو ماڻهو اهڙو اهو معنيٰ پري جا پر کڻيو معنيٰ ڀڄندو وڃي پيو. ته هاڻي پري اڏرڻ جهڙي ته هئي ڪونه. هاڻي شادي عام ٿي ويلي، جي پر هجن ته ان کي اڏري پڄي. هاڻي پري به پنڌ ان جي پويان نڪتي. هاڻي اڳيان ڌنار پويان پري. ڌنار ڊوڙندو اچي، پري ان جي پويان اچي. هاڻي هڻندي هڻندي پنڌ ڪندي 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 نيٺ اهو ڌنار سڌو آيو انهي فقير جي آستاني ۾، پري جا پر کڻي اندر ڍري ويو. ته هاڻي ايتري ٽيم ۾ فقير انهي آستاني ۾ ويٺل نه هجي، فقير ڪو ٻاهر هجي. ته هاڻي پري به اچي اتي پڳي ته فقير انهي مهل ٻاهر اهو به اچي پڳو. ڌنار ته اندر هجي پر کڻي ويو پري جا. ته هاڻي جڏهن پري اچي پڳي فقير به هجي. ته هاڻي فقير چوڻ لڳو انهي پري کي ته تون هتي آئي آهين خير منجهان. ته پري چوڻ لڳي ته هڪ چور منهنجا پر چوري ڪري هتي کڻي آيو آهي ۽ سڌو انهي جڳهه ۾ ڍريو آهي. ڇا اها جڳهه تنهنجي آهي؟ ته فقير چوڻ لڳو ته ها اها جڳهه منهنجي آهي. ته هاڻي پري چوڻ لڳي انهي فقير کي ته هاڻي ان چور کان منهنجا پر مون کي وٺي ڏي ته آئون پنهنجي دنيا ۾ واپسي هلي وڃان. انهي پرن کان سوا ته آئون وڃي نٿي سگهان. ته فقير چوڻ لڳو انهي پري کي ته اهو همراهه توکي پر نه ڏيندو، پر ڏيندو توکي هڪڙي شرط تي جيڪر تون ان سان شادي ڪرين. ته هاڻي پري چوڻ لڳي ته آئون شادي نٿي ڪري سگهان، مون کي منهنجا پر ڏي. ته فقير چوڻ لڳو ته اهو همراهه توکي پر ائين نه ڏيندو، جيستائين شادي نه ڪندين توکي پر نه ملندا. ته هاڻي هتي پري چوڻ لڳي ته چلو ٺيڪ هي ان سان آئون شادي ڪريان ٿي ۽ مون کي منهنجا پر ڏيو. ته هاڻي اهو همراهه ته هاڻي اهو فقير چوڻ لڳو ته پهرين تون شادي ڪر، شادي ڪرڻ کان پوء توکي پر ڏيندو. ته پري راضي ٿي وئي. پري چوڻ لڳي فقير کي ته ڀلي ٺيڪ هي. ته هاڻي ايتري ٽيم ۾ فقير انهي ڌنار کي گهرايو ۽ ڌنار کي فقير چوڻ لڳو ته هاڻي تون هن پري سان ڪر شادي ۽ پوء تنهنجو ڪم ٿي ويندو. ته هاڻي ڌنار چوڻ لڳو انهي فقير کي ته آئون هن پري سان شادي ڪريان اها ڳالهه مون کي سمجهه ۾ نه آئي، آئون ته موتين جي تلاش ۾ آيو هوس، مون کي موتي کپيا ٿي. ته هاڻي هتي اهو فقير چوڻ لڳو انهي ڌنار کي ته جيڪي موتي تون چوين پيو سو توکي هي پري ڏئي سگهي ٿي، اهو موتي پرين جا آهن، تون شادي هن سان ڪر ۽ پري توسان گڏ هميشه رهندي ۽ توکي موتي ملي ويندا. ته ڌنار چوڻ لڳو انهي فقير کي ته ڀلي ٺيڪ آهي هاڻي تون چوين ٿو ته آئون هن پري سان شادي ڪريان ٿو. هاڻي خيرن جو فقير ان پري جي ۽ ان ڌنار جي ڪرائي ڇڏي شادي. هاڻي پري جو به ڌنار ٿي ويو مڙس. پري هونديون هيون وفادار، واعدن جون پڪيون، ڇو ته هن دنيا ۾ جيڪا عورت ذات آهي سا بي وفا هوندي آهي، سو پنهنجو وچن ۽ واعدو نه نڀائينديون آهن. هاڻي پري جي جي ته مجبوري ٿي وئي، پري جڏهن ان سان شادي ٿي وئي، پري کي ته هاڻي نڀائڻو هجي انهي ڌنار سان ته پري شادي ته ڪري ڇڏي ان ڌنار سان، پري پنهنجي دنيا ۾ نه وئي. هاڻي پري چوڻ لڳي ته هاڻي جيڪو ڪجهه سڀ ڪجهه آهين ان ڌنار کي چوڻ لڳي ته منهنجو تون آهين، تون منهنجو مڙس آهين، هاڻي آئون تنهنجي ڌرتي تي تو وٽ ئي رهندس. ته فقير چوڻ لڳو انهي ڌنار کي ته هاڻي تنهنجو ڪم ٿي ويو آهي، توکي تنهنجا موتي ملي ويندا ۽ توکي تنهنجي زال پري آئي توکي هاڻي تنهنجي ئي آهي، هن کي وٺي وڃ تنهنجي گهر. ته هاڻي هتي ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي، هاڻي پري انهي مهل اڏندڙ هجي. هاڻي پري انهي ڌنار کي ورتو، پري ڌنار کي چوڻ لڳي ته هاڻي مون کي تنهنجي ڳوٺ ڀلي وٺي هل، جتي تنهنجو ڳوٺ آهي. ته هاڻي نيٺ پري انهي ڌنار کي ورتو، ٻئي ڄڻا اهي سڌو آيا انهي جي ڌنار جي گهر. هاڻي اتي رهڻ لڳا. پري به اتي رهڻ لڳي، اهو ڌنار به اتي رهڻ لڳو. هاڻي انهي ڳالهه جي خبر انهي بادشاهه کي پئي. هتان هتان ماڻهن ٻڌايو ته ڌنار وري آيو آهي. ته هاڻي بادشاهه چوڻ لڳو انهي وزير کي ته ڌنار وري آيو آهي، موتي کڻي ڪونه آيو آهي، مون کي موتي ڏنا ڪونهي، ڇو ڀلا؟ بادشاهه چوڻ لڳو وزير کي ته انهي ڌنار کي گهراء مون ڏانهن، اچي پڇا ڪريان انهي کان. ته هاڻي بادشاهه وزير کي ايترو ڪجهه چيو، وزير آيو انهي ڌنار وٽ، ڌنار جي گهر. ڌنار کي چوڻ لڳو ته بادشاهه توکي گهرايو آهي، بادشاهه جو ڪم آهي. ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. ڌنار ته هاڻي سمجهي ويو ته بادشاهه چوندو موتين جي لاء ٻيو هاڻي ڪم ڪهڙو هوندو بادشاهه جو. ته هاڻي ڌنار آيو انهي بادشاهه وٽ ته بادشاهه پڇا ڪرڻ لڳو ڌنار کي ته ڏي خبر موتين لاء آيو آهين موتي نه کڻي آئين ڇو؟ ۽ آئين به سهي ڳوٺ ۾ وري مون کي ٻڌائي به ڪونه ۽ مون وٽ آئين به ڪونه ڇو ڀلا؟ ته هاڻي ڌنار چوڻ لڳو انهي بادشاهه کي ته ڀلي ٺيڪ آهي موتي تنهنجي لاء جام آئون کڻي آيو آهيان. موتي توکي ڏيان ٿو، ڀلي تنهنجو ڪو سپاهي هلي مون سان گڏ، منهنجي گهر هلي، آئون موتي هن کي ڏيان ٿو. هاڻي اها ڌنار سڄي حقيقت اها موتي واري هن بادشاهه واري هن پنهنجي زال پري کي ٻڌائي ڇڏي هئي، سو پري کي خبر به پئجي ويئي هئي. ته هاڻي نيٺ اهو ڌنار اهو سپاهي آيا سڌو انهي ڌنار جي گهر. ته هاڻي سپاهي جڏهن ڏٺو پري کي ته عجب ۾ پئجي ويو. هاڻي هتي ڌنار چوڻ لڳو پري کي ته هاڻي اهي موتي جيڪي آهن سو انهي بادشاهه جو سپاهي آيو انهي کي ڏي. ته هاڻي پري ڇا ڪيو جيڪي ڪپڙا وغيره پاتل هئا ان کي ڇنڊڻ لڳي ته ڪافي سارا موتي ان منجهان ڪريا جام. جيڪي موتي بادشاهه چيا اهي موتي ان پري جي ڪپڙن منجهان ڪريا. ته هاڻي جيڪا ٽوڪري جيڪا ٿجي اها معنيٰ سپاهي اتان اها موتين جي ڀري کنئي ۽ سپاهي اها سڌو کڻي وڃي بادشاهه وٽ آيو. بادشاهه جڏهن اهي موتي ڏٺا حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته هيتري اڪي ٽوڪري ان موتين جي آخر ڇا ڳالهه آهي؟ سپاهي کي چوڻ لڳو ته توکي ڪا خبر انهي ڳالهه جي؟ ته هاڻي سپاهي اتي ان پري وارو اهو سڄو لقاء ۽ نظارو اتي ڏٺو ته ان پري جي ڪپڙن منجهان پري جي ويس منجهان اهي موتي ڪريا هئا. اها سڄي حقيقت انهي بادشاهه کي ٻڌائي ته بادشاهه سوچڻ لڳو ته اها پري ڪم جهڙي شيء آهي، ان پري سان آئون شادي ڪندس، پر پهرين انهي ڌنار جو بندوبست ڪريان. هاڻي ان بادشاهه جي نيت خراب ٿي وئي ته هاڻي هتي بادشاهه چوڻ لڳو انهي سپاهي کي ته انهي ڌنار کي وٺي آ، مون وٽ اچي، ڪم آهي منهنجو. ته هاڻي خيرن جو ٻئي ڏينهن سپاهي آيو انهي ڌنار وٽ، ڌنار کي چوڻ لڳو ته بادشاهه جو ڪم آهي، توکي گهرايو آهي. ته هاڻي خيرن جو ڌنار به آيو انهي بادشاهه وٽ ته بادشاهه ڌنار کي چوڻ لڳو ته تون واقعي پوتل آهين ۽ ڪم ڪرڻ وارو ماڻهو آهين، تو هيترا سارا موتي جيڪو آهي سو مون کي آڻي ڏنا آهن، هاڻي تون هيئن ڪر، منهنجا ماء پيء گذاري ويا آهن. بادشاهه چوڻ لڳو ڌنار کي ته منهنجا ماء پيء گذاري ويا آهن، هاڻي تون وڃ اتي منهنجي ماء پيء وٽ، منهنجي ماء پيء وٽ وڃ ۽ انهن جو حال، ان جي خبر چار وٺي ۽ اچي مون کي ٻڌاء. هاڻي بادشاهه ڪئي پلاننگ، بادشاهه به ڪو بيوقوف هجي، هاڻي ان جي ماء پيئن وٽ جيڪو آهي سو ڌنار ٿو وڃي، معنيٰ ڌنار هاڻي مري تڏهن وڃي اتي مٿي ۽ ان جي خبر چار وٺي ۽ وري زنده ٿي اچي، اها ڳالهه ته ڪيئن ٺهي؟ بادشاهه چوڻ لڳو انهي ڌنار کي ته ڌنار به سمجهي ويو ته هي بادشاهه مون سان ڪري پٽي ويو. ته هاڻي ڌنار به هجي چالاڪ، سو چوڻ لڳو انهي بادشاهه کي ته مون کي هڪڙو ٻه ڏينهن جي مهلت ڏي، آئون پنهنجي مٽ مائٽ عزيزن سان ملان. ظاهري ڳالهه آهي ته هاڻي تنهنجي ماء پيئن ڏانهن آئون ويندس ته مون کي مرڻو پوندو، ائين ته آئون نٿو وڃي سگهان ۽ خبر ناهي ڇا ٿئي وري واپسي هلي اچان الائي نه اچان. ته بادشاهه چوڻ لڳو انهي ڌنار کي ته ڀلي ٺيڪ آهي هڪڙو ٻن ڏينهن جي مهلت توکي آهي پنهنجي مٽ مائٽ عزيزن سان تون ڀلي مل ۽ پوء جيڪو آهي سو تون هليو وڃجي منهنجي ماء پيء جي خبر چار وٺي اچجي. هاڻي خيرن جو ڌنار اتان وريو سڌو آيو پنهنجي گهر ۽ پنهنجي زال پري کي سڄي حقيقت ڪري ٻڌائي ۽ چوڻ لڳو ته بادشاهه هي ڪم مون کي چيو آهي. ته هاڻي پري چوڻ لڳي ته هاڻي اهو ڪم ڏاڍو ڏکيو آهي بادشاهه توکي سنئون سڌو مارڻ ٿو چاهي. ظاهري ڳالهه آهي توکي ماريندو ۽ تڏهن تون اتي ويندين مٿي ٻيو وري واپسي ٿوري ورندين. جيڪو هن دنيا ۾ مري ويندو سو وري واپسي ٿوري ورندو. ته هاڻي اهو ڌنار چوڻ لڳو انهي پري کي ته هاڻي ڇا ڪجي؟ هاڻي ته ماڳهين منهنجي زندگي ٿي وڃي. ته هاڻي اها پري چوڻ لڳي انهي ڌنار کي ته ڀلي ٺيڪ آهي تون بادشاهه وٽ اتي وڃجين، بادشاهه توکي لازمي ڪنهن نه ڪنهن طريقي سان مارائڻ جي ڪوشش ڪندو. بس جيئن توکي بادشاهه چوي تون ائين ڪجان، باقي ٻيو تون سڀ مون تي ڇڏي ڏي. ته ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ آهي. هاڻي هڪڙو ٻه ڏينهن گذريا. هاڻي اهو ڌنار آيو بادشاهه وٽ ۽ بادشاهه کي چوڻ لڳو ته هاڻي جيئن تون چوين ائين ڪريان. آئون پنهنجي مٽ مائٽ عزيزن سان سڀني سان ملي آيو آهيان. هاڻي لازمي تون مون کي ماريندين آئون مرندس تڏهن تنهنجي ماء پيء وٽ ويندس. ته بادشاهه چوڻ لڳو ته ها بلڪل. ته بادشاهه هڪڙو وڏو کڏو کوٽرايو ۽ چوڻ لڳو سپاهين کي ته هاڻي هني کي ڌنار، ڌنار کي هني ۾ معنيٰ هن کڏ ۾ هن ڌنار کي هڻو ۽ اها کڏ مٿان پوري ڇڏيو. هني کڏ کي پوري ڇڏيو ۽ هن جي جانچ وغيره پيا ڪجو ته سپاهي چوڻ لڳا ته ڀلي ٺيڪ اهي. هاڻي سنئون سڌو بادشاهه جيڪو آهي سو هن ڌنار کي مارائي پيو. هاڻي بادشاهه کي به خبر هجي ته هاڻي جيڪو مري ويندو سو وري واپسي ٿوري ورندو. سو هن سپاهين اهو وڏو کڏو وغيره هنيو ۽ ڌنار کي انهي کڏ ۾ هنيو ۽ مٿان اها کڏ پوري ڇڏي. ته هاڻي پري ڇا ڪيو؟ پري ته پري هئي، ان کي جادوئي طاقتون هيون، اها سو اتي آئي، غائب ٿي آئي جو ڪنهن کي نظر ئي نه پئي. هاڻي آئي انهي منجهان انهي ڌنار کي ڪڍي ورتائين. سنئون سڌو ثابتو جيئرو انهي منجهان ڪڍي ڇڏين ۽ اها جاء پوريل هجي. ته هاڻي نيٺ پري انهي ڌنار کي وٺي پنهنجي مڙس کي وٺي سڌو آئي انهي گهر منجهه ۽ گهر ۾ پوري ڇڏي ۽ چوڻ لڳي ته هاڻي ست اٺ ڏينهن انهي گهر منجهان نه نڪرجان. ته ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. ڌنار سنئون سڌو زندگي معنيٰ جيڪو زنده هجي. ته هاڻي ست اٺ ڏينهن ٿي ويا ته هتي بادشاهه سوچيو ته هاڻي اهو ڌنار هونئن مري ويو هوندو ختم ٿي ويو آهي. ته هاڻي اها خبر نه هجي ته پري ڪو ان کان ڪڍي وئي هجي اندران. ته نيٺ ست اٺ ڏينهن کان پوء اهو ڌنار پنهنجي گهر منجهان ٻاهر نڪتو ۽ هتي هتي هلڻ لڳو ڦرڻ لڳو. جڏهن ماڻهن سڀني ڏٺو، چوڻ لڳا ته بادشاهه انهي ڌنار کي انهي زمين ۾ پورائي ڇڏيو هو. ست اٺ ڏينهن ٿيا آهن، اها زمين اڃا اهڙي اهڙي اهو کڏو پوريو پيو آهي. هي ڌنار ته مري ويو هوندو ۽ هي ڌنار هتي هلي پيو، اها ڳالهه سمجهه ۾ نه آئي. ته هاڻي اهي ماڻهو سڀ ڌنار کي زنده ڏسي حيران ٿي ويا، چوڻ لڳا ته هي ڇا آهي؟ ڪهڙو مسئلو آهي؟ ته هاڻي لازمي اتان اتان جا ماڻهو آيا انهي ماڻهن کي به خبر پئجي وئي ته بادشاهه انهي ڪم جي لاء انهي ڌنار کي موڪليو هو. ته هاڻي ماڻهو آيا انهي ڌنار کان پڇا ڪرڻ لڳا ته ڏي خبر بادشاهه توکي جنهن ڪم لاء موڪليو هو ڇا بادشاهه جا ماء پيء صحيح سلامت هئا اتي؟ ته ڌنار چوڻ لڳو ته ها ها هو صحيح سلامت هئا، صفا تيار هئا. ته هاڻي اها ڳالهه جي خبر ماڻهن منجهان ماڻهن جي واتان وڃي بادشاهه کي پئي ۽ بادشاهه جڏهن اها ڳالهه ٻڌي ۽ چوڻ لڳو ته ائين ٿي نٿو سگهي. ڌنار جيڪو آهي سو واپسي وري آيو آهي، منهنجي ماء پيء جي خبر مون کي ٻڌائين ڪونه ۽ ماڻهن کي وتو پيو ماڻهن کي وتي پيو ٻڌائيندو ۽ مون کي ٻڌائين ڪونه ڇو ڀلا؟ ته ڌن ته بادشاهه وڃي ڌنار کي گهرايو. ڌنار به آيو ته بادشاهه تعجب ۾ پئجي ويو، حيران ٿي ويو ۽ چوڻ لڳو ته ڌنار جيڪو آهي سو صحيح سلامت ۽ زنده آهي. بادشاهه دل ۾ چوڻ لڳو ته هاڻي بادشاهه ڌنار کي چوڻ لڳو ته ڏي خبر تون اتان خيرن جو ٿي آئين، ڏي خبر منهنجي ماء پيئن جي. ته ڌنار چوڻ لڳو تنهنجا ماء پيء صحيح سلامت آهن، اتي خوش لڳا پيا آهن ۽ انهن چيو ته اسان جي پٽ کي موڪلجين ته اسان کان چڪر لڳائي وڃي. ته هاڻي بادشاهه به ٿي ويو بيوقوف، بادشاهه کي اها خبر نه هئي ڪو اهو سڄو ڪم پريء جو هجي. ته هاڻي بادشاهه چوڻ لڳو وڃي ڌنار کي ته هاڻي منهنجي بادشاهي توکي ڏيان ٿو، وڃي سنڀال ڪجهه ڏينهن جي لاء ۽ آئون وڃان ٿو منهنجي ماء پيئن کان خبر چار وٺيو ٿو اچان. ته هاڻي هتي اهو ڌنار چوڻ لڳو ته ها ها ڀلي تون هليو وڃ خبر چار وٺي آ. ته هاڻي نيٺ ڪو وڏو کڏو کوٽرايو بادشاهه ۽ ڍريو انهي کڏي ۾، سپاهين اهو کڏو وغيره پوري ڇڏيو. هاڻي اهو ڌنار سٺي نموني سان بادشاهي اتي هلائڻ لڳو. بادشاهه جي ست ڏينهن اٺ ڏينهن ٿي ويا، راڻي کي اچي خوف ٿيو ۽ چوڻ لڳي انهي ڌنار کي، ڌنار هجي بادشاهه، چوڻ لڳي ته هاڻي ست اٺ ڏينهن ٿي ويا آهن، هاڻي اها هلي اهو کڏو وغيره کوٽيون، بادشاهه ته اڃا وريو ئي ناهي. ته ڌنار چوڻ لڳو ته ڀلي ٺيڪ اهي. ڌنار آيو، بادشاهه هجي، تو سپاهين سان کڏو وغيره کوٽرائين ته بادشاهه اتي موئو پيو هجي. بادشاهه ته پورو ٿي ويو هليو ته راڻي ڏٺو بادشاهه کي موئل ته راڻي ڪرڻ لڳي رڙون، چوڻ لڳي ته مون سان ظلم ٿي ويو منهنجو مڙس بادشاهه مري ويو هليو. ته هاڻي نيٺ ڌنار چوڻ لڳو ته هاڻي ڇا ڪجي، مري ويو ته مري ويو. بادشاهه جو نصيب اهڙو هو بادشاهه اتي نه پڳو ۽ واپسي وري نه وريو. هاڻي هن جي زندگي هئي ايتري مري ويو ته هاڻي ان ۾ ڇا ڪنداسين. سو نيٺ پوء ته راڻي اها بيواهه ٿي اتي رهڻ لڳي. ڌنار انهي کي ڪو ڪمرو وغيره اتي ڏيئي ڇڏيو، کاڌو پيتو ڏيندو هو. هاڻي اها راڻي اتي رهندي هئي. راڻي سان به هن ڌنار ناانصافي نه ڪئي ۽ پوء اهو ڌنار پنهنجي زال پري کي به وٺي آيو انهي محل ۾ رهيائين ۽ اها اتي رهڻ لڳي پري ۽ پوء اهو ڌنار ٿي ويو بادشاهه پنهنجي هسي خوشي سان زندگي گذارڻ لڳو سڄي عمر ٻڪريون چارين سو هاڻي بادشاهه ٿي ويو ۽ انهي ڌنار جي وري شادي به ٿي وئي پري سان ۽ ان جي زندگي سٺي نموني سان گذرڻ لڳي. دوستو هي ڪهاڻي پنهنجي پڄاڻي تي پڳي اميد آ ته هي ڪهاڻي توهان کي پسند آئي هوندي وري ملداسين ٻي ڪهاڻي سان گڏ منهنجي چينل کي سبسڪرائب وڊيو کي لائيڪ ضرور ڪندا جتي هجو آباد هجو الله حافظ.